میں راجہ سولنگی، سٹی صدر پاکستان Peoples party, city Rahim یار خان، ٹکٹ ہولڈر 262، سٹی رحیم یار خان۔ میں اپݨے انہاں تمام بھراویں کوں التجا کریساں کہ او جتنی جلدی تھی سڳے، جیویں ساݙے ڈی سی صاحب اعلان کیتے کہ اے اے مسائل پیدا تھی سڳدن، او تاں اللہ تعالیٰ دی ذات ہے ہر کہیں کوں حفاظت کرݨ والی، لیکن ٹائم وقت دے نال بندے کوں ہر شے دی کرݨی چاہیدی ہے۔ جیڑھے لوگ دریا کنارے ٻیٹھن، جیڑھے کوئی پھس چکن یا ایسی جاہ تے ٻیٹھن جتھاں خدشہ ہے کہ خدا نہ خواستہ او پھس ونڄن، میں تاں ول آکھیساں کہ فوراً تساں اتھوں نکل ونڄو۔ جیویں گورنمنٹ خیمے لیندے پن، اتھاں ساݙے میڈیکل دی سہولت ہی ہے، اتھاں کھانا ہی ملسے۔ باقی ساݙی پاک فوج، اللہ انہاں کوں زندگی ݙیوے، ساݙے ہر اچھے برے اچ او ساݙے کم آمدن۔ اڄ او دریا اچ وڑے ودن، اڄ پاݨی اچ وڑے ودن، لوکیں کوں بچیندے ودن۔ تے انہاں دا ساتھ ݙیو، جتھاں جتھاں تساں ہو انہاں نال رابطہ کرو، جتھاں تہاکوں نظر آوے انہاں کوں ݙسو کہ ساݙی مدد کرو۔ باقی اگر کوئی حکومتی نمائندہ یا حکومت تہاݙی کوئی نہیں سݨدا، اساں کوں حکم کرو، ساݙے نمبر ہی ہن پئے تہاں کنے، کیونکہ ساݙے جنوبی پنجاب دے قائد مخدوم سید احمد محمود صاحب پورے ضلع دی تنظیم کوں انہاں ذمے لاتے کہ تساں جتنا تھی سڳے سارے پھیل ونڄو، ونڄ تے انہاں لوکیں دی مدد کرو، کیونکہ پاکستان پیپلز پارٹی دا وطیرہ ہے کہ ہمیشہ او مسکینیں دی، غریبیں دی یا اوکھے ویلے او مدد کریندی ہے۔ تے اساں تہاݙے نال ہوں، تساں ساکوں ݙینہہ سݙو، رات سݙو، اساں نال ہوں۔ تساں مہربانی کر تے اساݙیاں دھیریں، بھیݨیں، بھرا، مائریں جے ہوئی ہن، انہاں کوں تساں سیف جاہ تے پڄاؤ۔ ہیکوں مذاق نہ سمجھیجو کہ چلو یار ݙٹھا ویسے ٹائم آمسے تے۔ نہیں، نہیں، تہاں کوں ول اکھیندا پیاں کہ اپݨے ٻالیں دی حفاظت کرو، اپݨی حفاظت کرو، جتنی جلدی تھی سڳے اپݨا علاقہ چھوڑو۔ تہاں کوں پتہ ہے، تہاں ڄائے پلے اتھے ہی ہو، تہاں کوں پتہ ہے کہ کتھاں سیلاب زیادہ آ سڳدے، کتھاں نہیں آ سڳدا۔ باقی اللہ مہربانی کریسے، اللہ تہاݙا حفاظت کریسے، تساں فوراً نکلݨ دی کوشش کرو۔ مہربانی۔